ہو، اولی منی درخواست گوں ملا ہدایت الرحمان ءَ کہ ہر جاگہ ذکرانے گندے، ذکری ہم مقصد ذکرانے بندے۔ دومی من ملا لیاقت ولی ءَ گوشاں کہ ذکرانہ بالکل بندگی آں، اشانی انجمن ختم کنگی آں، اشانی ملا کشگی آں اور ہر ذکری ءَ مسلمان کنگی آں۔ صورتحال کہ اے بہ بی، پسنی ءَ ہستیں یک نمازی یے دکان نے۔ ادا مغروریں کئے سیٹھ گنج بخش، بلے چہ ہمراہ 50 روپی داتگے، آئی برات امام بخش فوجی۔ اے کشگی آں یا اے منا بکشاں۔ منی چک انچو بشا کشتا۔ ذگری کانتہ کپگا ایں۔ تو یک کمرے کانتہ ہر مسلمان باید ایں 10 ذگری بکشی۔ دئیگا کہ منی طرفا چہ کوئی مراد نہ، ہچ چیزے نہ ایں۔ اے صرف کمائی طریقہ ایں۔ ایشی پشتا واجہ خدا داد ایں، منظور ایں، شیر جان ایں، خبریں کئے بیتا، خدا داد ایں، ایشی آئیں، ملا عیسیٰ نوری ایں، میار جان ایں، بے میار جان ایں، فیکٹری واسطہ ذکر پس بھی برتگاں۔ اشانی کشگ اور کوئی مراد بنتا ہے کہ اسلام ءِ سرا فرض ہے۔